السلام علیکم، گلیں چاروکاں، من شمئے کستر شعیب آسکانی۔ شمارا چو کہ معلوم انت کہ گندے باز وقت ما اشکتا کہ زامران علاقہ یا پسماندہ علاقہ یا ترنج و سبزی، ہمب، لیمبو، اے وڑیں چیز بے کساس بیتیں، بلے چو کہ دیرا ایر کنگ نہ باں، سنبھالگ نہ باں، پریج نے، سہولت نے۔ بلے ما شمارا زامران مردمانی یک دماغے ایڈیا یک انچیں چیزے پیش داریں کہ اے کرنانی گپے، ہزاراں سالاں ساری اے گپ کنگ بوتگاں، اے وڑ کار کنگ بوتا کہ سبزی و ترنج بوتا۔ ما شمارا انچیں چیزے پیش دارگ لوٹیں کہ ادا ایرش کناں تقریباً سالے ءَ تک 6 ماہ یا 7 ماہ ءَ، بالکل ما وت دیستا آ چیزانا استعمال کتا دوبارہ تک ورگ بوتگا۔ ما شمارا نوں بلوچانی پریج پیش داریں زامران علاقہ ءَ۔ ما شمارا نوں ہمے پریج ءَ دراصل کموکے پیش داریں تاکہ شما بزانے تو اور شما بسمجھے تو بفہمت۔ یک منٹ ادا کیمرہ بر نزدیکا۔ ادا چار، اے مئے زامران علاقہ مردمانی نوں پریج ایں۔ ترنجے بھی مان، چیزے بھی مان۔ یک منٹ، ما چہ دو، یک دو کشی۔ ادا نوں منا بگر۔ مکمل۔ اچھا، اے نوں ترنجاں۔ اے مکمل بالکل برابراں۔ کساس تقریباً اشانا 6، 7 ماہ بھی بیتیں۔ اے بالکل برابراں۔ یعنی کہ اے واسطہ ما شمارا پیش داشت کہ باز مردم گوشی کہ زامران علاقہ مردماں چیزانا چون کنڈ کتا، مثلاً ہمے وڑا کنڈ کتگاں۔ اشاں تاں دیر 6، 7 ماہ تک بھی ایراں۔ شکریہ گلیں چاروکاں، من شمئے کستر شعیب آسکانی۔